اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نکیو تے بڑیو، السلام علیکم، شاد رہو تے آباد رہو۔ اج نا ولاگ وی جناب، اے ڈیپو پر آئے آں مچھی نا سلسلہ تکنے واسطے، لیکن اج مچھی بہت گھٹ آئی ہے، تے لہذا کہ تھوڑی ناسا انہاں پائی رہنی۔ باقی تساں کی ڈیم نا نظارہ لانچ ریڈے نا وی دساں، ادھر وی دل آ جانے نا، لیکن اج مچھی نا مزہ نہیں رہیا کہ مچھی کوئی چہل پہل کوئی نہیں، کیونکہ اج مچھی آئی گھٹ ہے۔ اس نی وجہ کہ پانیاں وچ بندی ہے، نہر بندی ہے، تے مچھی جناب، شکاری گھٹ شکار ہویا، شکاریاں کی گھٹ لگی ہے۔ جیڑی آئی ہے، او ہتھوں ہتھ نکل گئی ہے۔ اساں جلے آئے ساں، بس اک دانا رہنا سی، پائی ٹھیک کرنے سن، تے جناب ساری بیچی چھوڑی نے۔ کل خیر ہوئی تے انشاءاللہ جلدی آپساں، تے مزید تساں کی معلومات دیساں۔ اوکے۔ چلو، بن گئی بس۔ لو جی، مچھی تیار جی، ماشاءاللہ۔ اے کتھا کرسو؟ اے شان ہوٹل۔ شان ہوٹل جی، ماشاءاللہ جی، مچھی پکا کے عوام کی کھلاسن، بڑے مزے نال آپ جناب۔ سردی جناب دور، مچھی کھاؤ تے سردی دور۔ جی ہاں۔ اج ہویا ہے شکار۔ لو جی، اج مچھی آئی ہے، بڑی گھٹ آئی ہے، تے جناب وکی بڑی پہلی گئی ہے۔ تے جناب پہلاں ادھر گئے لانچ نے اڈے پر، ادھر تکیا کچھ وی نہیں ہے کہ پانیاں نی بندی ہے، نہر بندی، تے مچھی گھٹ لگی ہے، جیڑی لگی ہے جناب عوام نے لے گئے، تے ڈیپو بالکل بند۔ اے کوئی برلا برلا کسے آندی ہے تے او ہی مطلب ٹھیک کرانے نے، ایہہ گل ہے۔ تے باقی مچھی جناب گئی ہے وک، او پائی وی خالی ہے، او جناب دھونا ٹھیا۔ تے اس جنے کول اک پیس ہے، اے ماڑا خیال ہے کوئی 10، 12 کلو ہے سی اے۔ جی ہاں، 10 کلو ہے۔ اے منڈیوں کون کھنا ہے؟ لوگ لے کے جانے نے۔ دینے ملے؟ جی ہاں۔ 100 روپیہ کلو؟ نہ، نہ۔ کلو والا حساب نہیں ہے، اے بڑی سری نہیں اتنی۔ ہاں۔ اے چار پنج سریاں اساں دینے 500 روپے نیاں بنا کے۔ تے صافی کھڑو تے 300 نی۔ اسے طرح۔ ہاں، ہاں، ہاں۔ 500 نی بنائی گئے، پنج سریاں۔ او ٹوکا لوانے نی، پیسے لینے نے اساں۔ ہاں، ہاں، ظاہر ہے، ہڈی ہے۔ ہڈی ہے نا، ہڈی۔ ٹوکے لب نکل جانی۔ ہاں، ہاں، ہاں۔ اے کیڑی ہے؟ سلور؟ اے سلور ہے۔ اے منڈی نا بڑا شورا بننا۔ جی ہاں۔ سوپ بننا ہے نا بڑا کمال، سوپ وی لوگ بنانے ماڑا خیال ہے۔ زیادہ سوپ وی۔ زیادہ سوپ وی بنانے نا۔ طاقت ہے نا۔ ہیں؟ سوپ کی طاقت ہے صحیح۔ سوپ بڑی بہترین چیز ہے، زبردست سوپ ہے، سوپ۔ اس منڈی نا سوپ بننا جی، اساں لوگ سٹی ہونے پاسے، لیکن یہ کہ ادھر باقی ملکاں وچ اس نے منڈی کو نہیں سٹنے، ضائع نہیں کرنے۔ اے منڈی جیڑی ہے نا، اس نا اگر سوپ بنے تو کم از کم ایک فیملی واسطے بہترین ہے، پنجاں چھیاں بندیاں واسطے۔ اس چنگا کاڑی کے، لون مرچ پائی کے رکھو اگی پر، چنگی جیڑا گلے تو اس لے جناب سوپ تیار۔ تے سوپ پیو تے جناب سردی دور۔ جی ہاں۔ ہڈاں چوں سردی نکل جانی ہے۔ یہ گل ہے۔ یار۔ او ساڑے وسوں باہر ہے۔ تے مار لو۔ لو جی جناب۔ بسم اللہ۔ ہاتھ بچایا ہے۔ لو جی۔ اج مچھی میں بھی کٹی ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ یہ تو پیس۔ یہ بگ ہیڈ ہے، بگ ہیڈ۔ یہ سلور۔ سلور جی، بہت ذائقے والی مچھی ہے یار، سستی ہے۔ لیکن یہ کہ ذائقہ اس میں بڑا باکمال ہے اور کنڈا بھی بڑا گھٹ ہونا ہے۔ لہذا مچھی سردی چ استعمال کرو۔ تے سردی توں بچو۔ تے بہت سستی مچھی ہے اتھے میرپور ڈیپو ہے، منگلا ڈیم نی مچھی جناب، اتھے ڈیپو ہے 400 روپیہ کلو۔ باقی ایریا چ 500، 600، 700، 1000 تک جانی ہے۔ تے لہذا میرپور نی مچھی استعمال کرو۔ تے جناب عوام نی خاطر جناب اتھے ڈیپو کھولیا ہے نا، بلکہ ٹھیکے وچ شامل ہونا، شیڈول وچ شامل ہونا، گورنمنٹ نی طرف، گورنمنٹ میرپور نی طرف، میرپور، آزاد کشمیر گورنمنٹ طرفوں اے ماڑا خیال ہے کوئی ایگریمنٹ ہویا سی، معاہدہ ہویا سی کہ میرپور نی عوام کی مچھی پہلی بنیادی حق ہے انہاں نا، پھر پنجاب چ بھیجو، باقی لین آوے، بندے نے کم۔ لہذا اس معاہدے پر عمل کرنے ہوئے اے ٹھیکیدار اتھے ہی رکھنے نے۔ جیڑھی وافر ہونی ہے، او جناب پنجاب وچ بھیجنے، باقی مچھی میرپور آلیاں نے، میرپور آزاد کشمیر والے بندیاں واسطے وافر مقدار چ مچھی موجود ہونی ہے، لیکن اج مچھی لگی تھوڑی ہے، کیاں کہ پانیاں نی بندی ہوئی ہے، نہر بندی ہوئی ہے، تے مچھی گھٹ لگی ہے، مچھی گھٹ آئی ہے، جیڑھی آئی ہے لوگ گھنی کے ہتھوں ہتھ گھنی کے لے گئے۔ اساں آئے ہاں تے جناب مچھی نہ ہونے نے برابر سی، کوئی نہیں سی۔ لہذا بس یہ کوئی دو چار پیس تکنے، بڑی مچھی کھائی ہے کپڑے۔ تے میں چلو ویڈیو بنانے آں۔ اوکے جی۔ پتلیاں چاپاں۔ جی ہاں، ختم ہو گئی ہے۔ انہاں جنے آکھیا کہ تکھائی وی ہے۔ تے جناب لگے ہوئے نے۔ اے شیشے نے فریم، اے جنے چمڑے نے۔ فریم شیشے نے، جنے چمڑے نے۔ تے اگ جناب تکھانے پے۔ گرمی سردی اساں کی وی لگی، اساں وی جناب اتھے وچ ہتھ ماراں۔ ہور کتھوں اپنے تے پنجاب نے ہو؟ اج چھٹی ہے؟ کم مک گیا۔ واہ واہ۔ یہ کم بڑا نفیس ہے اتھے جناب، شیشے۔ اچھا، اچھا۔ بڑا استاد۔ اچھا، اچھا، اچھا۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے جی۔ یہ اپنی میدنی ہے نا، خواجہ میدنی؟ ہیں؟ چلو ٹھیک ہے، اوکے جی، مہربانی۔ لو جناب، اج مچھی جناب، اساں مچھی نی ویڈیو بنانے واسطے آئے ساں۔ تے جناب، اج مچھی بڑی جلدی وکی گئی ہے، بڑی جلدی جناب ڈیپو چلی گئی۔ تے عوام نے بہت جلدی لئی ہے۔ تے اے کوئی مغربی ہے یا کیا ہے؟ او چھال ماری گئی ہے۔ او پار ایریا بڑون ہے جی۔ دیکھو جی، لانچ خالی، لانچ خالی ہو گئی ہے۔ مچھی دو بیڑے مچھی والے نا، دو بیڑے۔ اج مچھی زیادہ آنی چاہیے، شاید تھوڑی آئی ہے۔ ہاں، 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 بندی ہوئی، بندی نی وجہ تو مچھی گھٹ لگنی ہے۔ ٹھیک ہو گئی۔ اے جناب، سپیڈ بوٹاں، ہاں، ٹھیکہ۔ بندی نا مطلب ہے کہ نہر بندی ہے، تے نہر پانی پھر لینا گھٹ ہے نا۔ تے مچھی جناب پھر کونی۔ یہ مغربیاں کیا ہے نا؟ بگلے۔ لو جی، ایڈا لانچ۔ او بھائی یار، کار او اوپر چڑھی ہوئی لمنے نے۔ بلے، بلے، بلے۔ اے بھائی یار بھی جناب، انہاں کار اتھاں دی بھی ہے۔ اج مچھی نی ویڈیو کونی بن سکنی، بڑی معذرت۔ لہذا یہ لانچ ہے جی، یہ لانچ بہت بڑا وزن چکنی ہے، کم از کم 100، 150 من چانی ہے۔ اٹ بٹا ہوئے، پتھر ہوئے، سواریاں ہوئے۔ سواریاں دا حساب بھی کونی نا۔ سواریاں تے میرے حساب چ کم از کم 100 سواری چاہی کنی ہوسی۔ 100 مٹنی نہیں تھے، پر ہلے 100 سواری اس نے پورا مٹنی نہیں، سیٹاں جی بنائیاں نے نا۔ لیکن یہ کہ ہاں، پر بہت بندے، 100 بندے واسطے کوئی، ہاں، ہاں۔ او ہولیاں ہونیاں سن، او لانچاں ہولیاں ہونیاں سن۔ اے بیڑا بھی تو، اے مال بردار ہے نا، اس نے اٹاں آنے ہونے سن، لکڑیاں آنو، اٹاں آنو۔ تے جناب، اے فلو فل ہو جانا۔ اے پر سپیڈ بوٹاں نے جی۔ اج ولاگ مچھی والا نہیں بننا، اج سپیڈ بوٹاں نے۔ تے جناب، باقی سارا سلسلہ او اس نے پر جلنے آں سپیڈ بوٹا پر۔ سردی اسی لگی ہوئی ہے، یہ اپنے مطلب ہے مجبور ہے، اس کے لڑائی کرنے کا۔ نس گیا، کتی ہے، نس گئی کتی جی، کتی۔ اے کتیے۔ لو جی، اے لانچاں کھلتیاں نے۔ ماشاءاللہ، اے لانچ ہے تو اس نے چ تھلے جناب ڈرم، ڈرماں وچ میں چوس ہونی ہے۔ تے نہیں شکنجہ جا لائی کے تے جناب بہت سارے ڈرم، حساب ہی کونی۔ تے جناب لانچ بنی گئی ہے، بلکہ یہ ہوٹل ہے، چلنا پھرنا ہوٹل۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ السلام علیکم۔ لو جی، اے مغربی ہے اوئے، کہ وہ دوئی ہے؟ مگ ہے۔ اے مغربی، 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 مغربی۔ چھپ گئی ہے جی، چھپ گئی ہے، چھپ گئی ہے، ماشاءاللہ۔ اے ہن لکسی باہر۔ اے ہن تک کیڑی جگہ لکسی؟ او جگہ لکڑی ہے، او دا۔ کدھر گئے؟ اے دو ترے نے۔ اے لکڑی آ۔ اے تکو جی، اے لانچاں نا جناب، اتھے بیہی کے جناب بیٹھو، گپ شپ لاؤ، روٹی کھاؤ، چاہ پانی پیو۔ اس لانچا نے، بہت بڑی لانچ ہے، پانیاں وچ اٹھلی ہے، پانیاں کے تکی کونی جانی، بارا اگے پچھے لانچاں نے۔ کھنے موسم صحیح ہے۔ اے سپیڈ بوٹ ہے جی، ماشاءاللہ بڑی جدید سپیڈ بوٹ۔ یہ جناب بہت سپیڈ ہے اس نی۔ اب تو کوئی شیشے بھی لگے ہوئے سی ہوا واسطے۔ سپیڈ بوٹ۔ لو جی، اے مغربی ہے جی، اے کدھر گئی؟ اے۔